ڀائيجان، او دادن. اڙي وري تون آيو آهين؟ ها، هڪڙو دفعو سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ڀائيجان، مان کي وڏي پٽ ٿي آ، ٻيو ڏينهن آ، نشو نه مليو آ، مان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي بابا، پنهنجا پيسا وٺ، مان کي پڙي ڏي نشي جي. سڄا هوٽل بند لڳا پيا آهن، مال ڪونهي ڪو. بابا، چانهه ٿورئي ٿو چوان ته مان کي پيار يار، هوٽل بند آهن. هيروئن جي پڙي گهري آ، توکي هيرايو به اٿو، وري هاڻي ڏيو ڪونه ٿا. مٿان کان وٺي هيٺان تائين سڄي آمد رفت بند لڳي پئي آ. جيئن ئي هوٽل کلندا، اهو سڄو سامان وري عام ٿي ويندو، وري پوء اچجان، ڍؤ ته ڏيندومانء. هوٽلن سان ڇا واسطو بابا؟ چانهه ٿورئي پيئڻي آ، سمجهين ڇو نه ٿو؟ بابا، ان شيء جا مرڪز هوٽل آهن. هاڻي دعا ڪر ته هوٽل کلن. هي ته يار عجيب ڳالهه ڪري ويو آ. اسان جو جسم پٽجي ٿو وري هن کي هوٽلن جي لڳي آ. آمد و رفت بند ٿي وئي آ، هوٽل الائي ڪڏهن کلندا يار، اسان ته ويل ۾ پئجي وياسين. لڳي ٿو اهي نشا به ڇڏڻا پوندا اسان کي هاڻي.